السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد خالد تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو، ٹیکنیکل اینڈ ولاگ۔ اے تہاکوں اپݨی دکان the review کرواوݨا ہئی۔ اے ݙیکھو، پہلا پہلا میرا ولاگ ہے، سمجھ گھنو، پہلا پہلا میرا ولاگ ہے۔ ٹھیک ہے، اے میری شاپ ہے جنریٹریں دی۔ جنریٹر بݨیندے سے، میکینیکل یعنی کم ہے۔ اے اپݨی شاپ ہے ماشاءاللہ۔ اے ݙیکھو، ٻاہروں وی تہاکوں انشاءاللہ ݙکھیسوں، گرمی ہے، ٻاہروں دھپ ہے۔ تے اے ݙیکھو کہ اے سارے جنریٹر پن کسٹمریں دے، کسٹمر چیندے نی، دکان دے وچ ڈھیر لڳا پئے۔ اے ہوندے پاݨی والا پمپ، پاݨی والا پمپ جیکوں آپ آکھدوں، اے پاݨی والا پمپ۔ اے وی پاݨی والا پمپ ہے۔ اے تلے وݙا جنریٹر پئے بجلی والا۔ اتھاں اساں اپݨا سامان دھویندے سے، ابزار وغیرہ سامان جو جنریٹر کھلیندے سے، او دھویندے سے۔ پہلا ولاگ ہے جناب، پہلے نمبر تے تاں سبسکرائب کرو، سپورٹ کرو۔ تے پہلا ولاگ ہے تقریباً میرا۔ میرے چینل تے تقریباً ویڈیو ہن چھوٹیاں موٹیاں، لیکن اتنی کوئی خاص کینی۔ نواں چینل ہے، سپورٹ کرو۔ اے جناب فریم بݨی ہوئی ہے، ایندے اتے جنریٹر ہن۔ اے اساݙی ٹیبل ہے، یعنی کہ اساں اٹھی تے کھڑے تھی تے کم کرݨا ہووے تاں اتھاں کم کر سڳدوں اساں۔ اے کھڑے تھی تے اساں کم کرݨ واسطے ساݙی جگہ ہے۔ اے اے سی لڳا کھڑے۔ اے ہک اساں الماری رکھی ہوئی ہے چھوٹی جی، تقریباً ترے چار درازیں والی۔ ایندے وچ اساں اپݨا سپیئر پارٹ وغیرہ رکھیندوں، سامان، پارٹس وغیرہ جیڑھا ہوندے نا، ایندے وچ رکھیندوں۔ اے اتے ہک جنریٹر پئے چھوٹا، تہاکوں نظر آندا پیا ہوسے، یاماہا، یاماہا کمپنی دا پراݨا ماڈل جیڑھا پہلے آندا ہے نا چھوٹا، او ہے۔ اے تقریباً سپیئر پارٹس وغیرہ پن سارے۔ ٹھیک ہو ڳیا۔ اے سارے جنریٹر ہن۔ ایکوں منشار اکھیندن عربی دے وچ، ایکوں منشار اکھیندن عربی دے وچ۔ جیڑھے بھرا دبئی یا سعودیہ رہندن، او ایں ڳالھ کوں سمجھدن۔ اے آری اکھیندے سے آپاں، دیسی دی زبان، سرائیکی زبان دے وچ اینکوں آری اکھیندے سے آپاں۔ اے اڳوں ایندا بلیڈ لڳایا ہوندے تقریباً، اتھاں زنجیر رکھدن، ٹھیک ہے۔ تے اے درخت کٹݨ والی، لکڑاں کٹݨ والی۔ اے بجلی والا جنریٹر، اے پاݨی والا جنریٹر۔ اے ݙیکھ گھنو کہ اے اساݙی ہوا والی ٹینکی واش کرݨ واسطے، سامان وغیرہ واش کرݨ واسطے۔ اے ماشاءاللہ دکان ہے ساݙی۔ ݙیکھو ٻاہروں کتنی دھپ ہے، گرمی ہے۔ اے اساݙا رستہ ہے وے، رستے دے وچ وی ہک وݙا جنریٹر پئے جیڑھا بند ہے، تقریباً صندوق ٹائپ ہے، پیٹی ٹائپ ہے، بند ہے۔ اے بݨائے سے بس پئے چا، کسٹمر چاوݨ نہیں آیا۔ اے رستہ بلاک ہے، بس یہی رستہ ہے ساݙا اتھوں آوݨ ونڄݨ دا۔ ٻاہر ہے جیڑھا اتھاں یعنی مصنوعی گھاہ لاتا ہویا ہے، اتھے کالا تھیا پئے، سارا خراب تھیا پئے۔ تے اتھاں دھویندے سے سامان، تقریباً کوئی کم ٻاہر کر گھنوں جس ٹائم چھاں ہوندی ہے یا سردی دے موسم دے وچ۔ تے اے چھوٹا جا ولاگ، پہلا ولاگ، سپورٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تے نواں چینل ہے، لازمی سپورٹ کریسو۔ اے ہک چیز ہے کہ اے ݙیکھ گھنو کہ اے ضروری چیز ہے۔ اے ورکشاپ دکان دے وچ ضروری چیز ہے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی بھا شا لڳ ویندی ہے تاں اوکوں مسماوݨ واسطے بڑی بہترین چیز ہے۔ اپݨے ولاگ دا اینڈ کریندوں اتھائیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے سپورٹ کریسو۔ اینکوں اکھیندن پاݨی آلے جنریٹر انجن کوں اکھیندن، پمپ کوں آپاں پمپ سݙیندوں دیسی زبان، سرائیکی زبان دے وچ، تے اتھاں سݙیندن ماتور مویا۔ اے ہے وے بجلی آلا جنریٹر، اینکوں اکھیندن ماتور کہرب یا ماتور کہربا۔ اللہ دی امان، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ خوش رکھے۔ اللہ حافظ۔